ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. يۇقىرىدا يەنە شۇ خىتاينىڭ تۈرمىسىدىن چىقىپ، ئۈرۈمچىدە ۋە قەشقەردە، ئاندىن كېيىن كۆرگەن كۈنلىرىمىز ۋە ئۇ يەردە ياشاش مۇمكىن بولماي، بىزلەر خىتاينى كېچە-كۈندۈز ھېلىقى ئوۋلايدىغان، خالىغاننى تۇتۇپ، خالىغاننى يوقىتىۋېتەلەيدىغان بىر بىز ئايلىنىپ قالدۇق. ئەنە بۇ شەكىلدە نۇرغۇن ئۇيغۇرلىرىمىز بۇ يەردە يوقاپ كېتىش خەۋپىدە. شۇ ئارىلىقتا مەنمۇ ئۈرۈمچىدىن چىقىپ، مۇشۇ تەرەپلەردە بىر، ئىنشائاللا، بۇ داۋانى كېيىن بىر داۋام ئەتكۈزۈم بولا، ئەۋۋەل ھايات قالماق لازىم دېگەن نىيەتتە چىقىپ، دېگەندەك، ئىستانبۇلغا بۇ شەكىلدە كەلگەن بولدۇم. ئەمدى ئىستانبۇلغا شۇنداق قىلىپ 2014-يىل بېشىدا، 1-ئايدا چۈشكەن بولدۇم. دېمەك، مالايسىيەدە، تايلاندتا ۋە ئىستانبۇلغا كەلگۈچە بىز بىلەن بىللە ماڭغان مۇھاجىر قېرىنداشلىرىمىزنىڭكى ئومۇمىي ئەھۋالىدىن قارىغاندا، يەنى مۇشۇ ئىراق، سۈرىيەدىكى ياكى ئافغانىستاندىكى پائالىيەتلەرنىڭ تولىمۇ مۇھىم، تولىمۇ توغرا بىر پائالىيەت ئىكەنلىكى. بىز بۈگۈنكى كۈندە ئۇيغۇرلار شەرقىي تۈركىستاندا خىتايغا قارشى مۇستەقىللىق داۋا قىلىش، دۆلەت قۇرۇش، خىتايغا قارشى جىھاد قىلىش، ۋەتىنىمىزنىڭ، خەلقىمىزنىڭ ۋە تۈركىستاندىكى بۇ خىتاينىڭ زۇلۇمىغا قارشى ھەرىكەت قىلىشتەك بۇ ئىشلار ھەقىقەتەن، يەنى بۇ توغرا ئەمەس ئىكەنلىكى. يەنى قانداقكى بەزى قۇرئان، ئىسلامدىن خەۋىرى يوق بەزى ئاستىن-ئۈستۈن سۆزلەيدىغان ئادەملەر بىلىپ بىلمەي، قانداقكى ئىستانبۇلغا كەلگۈچە ئارىلىقتا، مانا شۇ مالايسىيەدىن، ۋەتەندىن چىقىپ، ئىستانبۇلغا كەلگۈچە ئارىلىقتا يولدا كۆرگەنلىرىم ۋە ئىستانبۇلغا كېلىپ، مۇشۇ ھەتتا 2014، 15، 16-يىلغىچە، مۇشۇ جەرياندا يەنە 6 يىل دەيلى يەنە. مۇشۇ جەرياندا مۇشۇ ئومۇمىي ھىجرەت سەپىرىمىزنىڭ ئاساسەن ئىدىيە پىكرى ماڭا نىسبەتەن ناھايىتى توغرا بولمىغان بىر شەكىلدە. يەنە بۇ يەردە ھەتتا نەدە بولدى بىلمەيمەن، مۇشۇ مالايسىيانىڭ تايلاند تەرەپمۇ يا بانكوك تەرەپلىرىدىمۇ بۇ يەردە بىر ئۆيدە 8-10 ئادەم ئولتۇردۇق، بىر ئولتۇرساق، بىر 20 ياشلاردىن ئاشقان بىر قېرىندىشىمىز تەبلىغ قىلىپ ئوتتۇرىغا چىقتى. مەن دېدىمكى، بىز نېمە ئۈچۈن بارىمىز بۇ يانغا؟ بىزنىڭ ئىشلىرىمىز ئافغانىستاندا ئۇيان بۇ ياندا 20-30 يىللىق داۋام قىلدى. خىتايغا قارشى ھەرىكەت پائالىيەت بولمىدى. بىز بۇ خىتايغا قارشى ھەرىكەت قىلساق بولمامدۇ؟ بىز نېمە ئۈچۈن كېتىمىز بۇ مالايسىيە، سۈرىيە، بۇ نېمە، سۈرىيەگە ياكى باشقا يەرگە كېتىپ، يا نېمە ئىشىمىز بار؟ دەپ بەزى پاراڭلارنى مەن دېگەنلىكىم ئۈچۈن بەزى مېنىڭ پىكرىم خاتا دەپ قارىلىپ، مۇشۇ تولىراق سۈرىيە تەرەپكە مېڭىشنىڭ بەك مۇھىم، بەك زۆرۈر، سۈننەتكە ئۇيغۇن ئىكەنلىكىدەك، يەنى جىھاد، يەنى ئاللا يولىدا جىھاد قىلىدىغان، بۇ قۇرئانغا، ھەدىسكە ئۇيغۇن، ئايەتكە ئۇيغۇن ئىكەنلىكىدەك بەزى تەبلىغلەر، بەزى نەسىھەتلەر بولۇپ تۇردى. بۇ ئارىلىقتا بۇلارغا مەن ئۆزۈمنىڭكى بۇنىڭ توغرا ئەمەس ئىكەنلىكى ھەققىدە بەزى تەۋسىيەلەردە بولدۇم. شۇنداق قىلىپ، يەنە پىكرىي جەھەتتىن يەنە بىراز يالغۇز قالغاندەك بولدۇم. شۇنداق قىلىپ، 2016گىچە ئىستانبۇلدا تۇردۇم. مېنى ئەمدى ۋەتەندىن چىققاندىن كېيىن تېخىمۇ كۆڭلۈمنى يېرىم قىلغان، تېخىمۇ مېنى پاراكەندە قىلغان، ماڭا تېخىمۇ مېنى ھەتتا خىتاينىڭ قولىدا 18 يىللارچە تۈرمىدە تارتقان ئازابلىرىدىنمۇ ئېغىر بىر ئازاب ماڭا سىرتقا چىققاندىن كېيىن مېنىڭ روھىمغا تەسىر قىلدى. جىسمانىي جەھەتتىكى زۇلۇم، جىسمانىي جەھەتتىكى ئازاب، جىسمانىي جەھەتتە تارتقان دەرد-ئەلەم ساقىيىپ كېتىدىكەن، جاراھەت. لېكىن مەنىۋى جەھەتتە ئۆزىمىزنىڭ غايىمىزگە، ئىرادىمىزگە، نىشانىمىزغا، ئۇلۇغۋار غايە نىشانىمىزغا بېرىلگەن بۇ زەربىلەر ياكى بۇنىڭغا قارشى بولغان پىكىرلەرنىڭكى ئۇيغۇر خەلقىدە ئومۇمىيەتەن پىكىردە يەرلىشىپ كەتكەنلىكى. ھەتتا خىتاي ئۇ قەدەر زۇلۇم قىلىۋاتسا، خىتايغا قارشى ھەرىكەت قىلىدىغان گەپ يوق. مۇشۇ چەت ئەلدە ئاجايىپ توغرا ئىشلارنىڭ بارلىقى ھەققىدە نۇرغۇن، نۇرغۇن ۋەز-نەسىھەتلەر ئوتتۇرىغا چىققان بولدى. بەلكىم بۇنى دېدىمكى، ھەر ئادەم بىلمەي بۇنى دەپ سالدى ياكى بۇنى يەنە يۇقىرىدا ئۇ قەدەر بىر ئورۇنلاشتۇرۇشلار يوق بولۇشى مۇمكىن دېگەندەك، ئاشۇنداق ياخشىغا تەرەپكە بۇراپ چۈشەنگەن، چۈشىنىشكە جۈرئەت قىلغان تەرەپلىرىمۇ بولدى. شۇنداق قىلىپ، ئىستانبۇلغا كەلگەن بولدۇم. ئەمدى ئۆزۈمنىڭ گېپىگە كەلسەم، مەن ئىستانبۇلدا، بۇ پىكىر مەسىلىسى يەنە مۇشۇنداق داۋام قىلدى 2016-17-يىلغىچە. بۇ يەردە بۇ ئومۇمىي ئۇيغۇر خەلقىنىڭ پۈتۈن يىگىتلەر ئۇيغۇر، پۈتۈن مۇجاھىدلىرىمىز، قىزلىرىمىز، ئاياللىرىمىز، پۈتۈن 20-30 مىڭ ئادەم چىقىپ، بۇ تەرەپكە كەلگەنلىكى ۋە خىتايغا قارشى ھەرىكەت قىلىدىغان، خىتايغا قارشى تۇرۇپ، ۋەتىنىمىزدە مۇستەقىل شەرقىي تۈركىستان دۆلىتىمىزنى قۇرىدىغان بۇ پىكىرنىڭ بۇ يەردە قوللانمايدىغان، دېسەك، بۇ گەپ، بۇ پىكىر يەنە يېتىم قالىدىغان، بۇ پىكىرنىڭ خاتا ئىكەنلىكىدەك بىر تەشۋىقاتلار ماڭا نەقەدەر ئېغىر كەلگەنلىكى، يەنى دېمەكچى بولغىنىم، خىتاينىڭ ماڭا 10 نەچچە يىللىق زۇلۇمىدىن ئېغىر كەلدى. شۇ ئارقىلىق مەن، دېمەك، بۇنى قالغىنىمىز ئۆزىمىز بىلىۋالساق بولدى. مەن ئىستانبۇلغا كەلدىم. شۇ ئارىلىقتا يەنى 2014-يىلى يەنە بىرىنچى، ئىككىنچى ئاي ئەتراپىدا بالىلىرىم مالايزىياغا كەپتۇ. مەن مالايزىياغا كەلگەن ۋاقتىدا ئۇ بالىلار تايلاندقا كەلدى. مەن تايلاندتا تۈرمىدىكى ۋاقتىدا بالىلار مالايزىياغا كەلدى. مەن تۈركىيەگە كەلگەن ۋاقتىدا بالىلىرى مالايزىيەدە ئۆزى مۇشۇ ياققا ئىستانبۇلغا كېلىدىغان بەزى تەييارلىقلىرىنى قىلىپ، ئەنە تۇرغانلىقىنى ئاڭلىدىم. كۆرۈشۈپ تۇردۇق، تېلېفوندا ئۇچرىشىپ تۇردۇق. دېمەك، بالىلىرىم، يەنى ئايالىم بالىلىرىم بىلەن يەنە مەلۇم مىقدار ئىقتىساد بىلەن مالايزىيەگە كېلىپ، يەنە ئىستانبۇلغا كېتىش ئۈچۈن يولغا سېلىشنى تەلەپ قىلىپ تۇرۇقلۇق. بۇ جەرياندا ئايالىم بىر يىلدەك مالايزىيەدە قېلىپ قالدى. يەنى 7-8 ئاي قېلىپ قالدى. بۇ جەرياندا يول بولماي، بالا ھېلىقى كۇئالا-لۇمپۇردا تايلاندنىڭ چۆللۈكلىرىدە ئاچ قېلىپ، ھېلىقى سۇسىز قالغان يەردە كېسەلگە، يەنە كېسەل بولغان، يەنى ئاغرىپ قالغان بالا ساقايماي، ئاشۇ شەكىلدە مالايزىيەگە كېلىپ، ئەشەن توقۇلماقتا. مالايزىيەگە كەلگەن، مالايزىيەدە بۇلار 5-6 ئاي ئوبدان ياشىغان بولدى. شۇ ئارىلىقتا مەن بىلەن پۈتۈن ئالاقە قىلىپ تۇرغان بولسىمۇ، ئۇلاردا پاسپورت بىر نەرسە بولمىغاندىكىن، پاسپورت بولسىمۇ ھەممىسى ساختا پاسپورت، ساختا پاسپورتنىڭ جىق قىممىتى بولمىدى. مەن بۇلارنى تۈركىيەدە ساقلىغان بولدۇم. ئاڭلىشىمچە، مېنىڭ ئايالىم، بىز شۇ مالايزىيەدە ساقلاش ئارقىلىق پاسپورتنىڭ تايىنى يوق، ئىقتىسادتىنمۇ ئاستا-ئاستا ئايرىلىپ، ئىقتىسادتىنمۇ قۇرۇقلىنىپ، ھېچ بىر نەرسە قالماي، شۇنداق قىلىپ پۇل تېخى بولمىسا، پاسپورت تېخى بولمىسا تۈركىيەگە قانداق كېتىمىز دەپ، بۇ ئايال بۇ ئىشنى كۈندىن كۈنگە پۇلدىن ئايرىلىپ، پاسپورت بولماي، تالاغا چىقىش ياساق، تالاغا چىقىشقا بولماي چەكلىنىپ، ئۆيدە تۇرۇۋەرگەندىكىن، روھى چۈشكۈنلۈكتە، كېتەلمىسەك، پۇل بولمىسا قانداق قىلامدۇ دېگەن نىيەتتە ئاشۇنداق غەم قىلىپ، بالىمۇ تولۇق ساقايماي، ھېلىقى مەن يوقكەن، ئۈرۈمچىدە تۇغۇپ كۆتۈرۈپ كەلگەن بالا ۋە مالايزىيە، تايلاندتا چۆللۈكتە كېسەل بولغان بالا تۈركىيەگە، مالايزىيەگە كېلىپ ئۆلۈپ كېتىگلىك. بالا ۋاپات بولغاندىن كېيىن بۇ ئىشقا بالىنى مەن ساق ئېلىپ، ساق تۇغۇپ ئاپىرىپ دادىسىغا تاپشۇرالمىدىم دەپ بۇ ئايال بۇنى ناھايىتى ئۆزىگە ئېغىر ئېلىپ، جىق شۇ ۋاقىتتا تاماق گاھى يەپ، گاھى يېمەي ئېغىر كېسەل بولۇپ كېتىپتۇ. شۇ ئارىلىقتا ئايال 4-5 ئايغىچە كېسەل بولۇپ، ئارىلىقتا ئايال شۇ ئارىلىقتا شۇنداق ئاغرىپ قېلىپ، ئەمدى بىر ئىش بار، ئەمدى مالايسىيەدە بىزنىڭ نۇرغۇن ئاياللىرىمىز، ئاشۇنداق كېسەل بولغان بەزى ئاياللىرىمىزغا ھەممىمىز ئىشىنىمىز، ما يۇرتلاردا بەزى مۇشۇنداق روھىي كېسەلگە گىرىپتار بولىدىغان ئىشلار بار. ئايالىم شۇ روھىي كېسەلگە گىرىپتار بولۇپ قېلىپ، قورسىقىنىڭ ئاچقىنىنى توقلۇقىنى ئۇقمايدىغان، كېچىنىڭ تاڭ ئاتقانلىقىنى ئۇقمايدىغان، كېچە-كۈندۈز ھېلىقى مىنىپ چۈشۈپ، يېتىپ مىنىپ چۈشۈپ قوپىدىغان ئاشۇنداق بەزى پسىخىكىسى بۇزۇلۇپ دېگەندەك. ئاشۇنداق ئايال شۇ ئاشۇنداق 6-7 ئاي، 8 ئاي تۇرۇش جەريانىدا مالايسىيەدە 2014-يىلى 8-ئاينىڭ 14-كۈنى ئەتىگەن سائەت 2 جەريانىدا بىنادىن چۈشۈپ كېتىگلىك. بىنادىن چۈشۈپ كېتىش مەسىلىسىدە ئەمدى ئۇ بەزى ئايالغا جىن چاپلاشتى دېگەن بىر گەپ بىلەن ئۇ ئايال ئاشۇنداق ئۆزلۈكىدىن سۆزلەيدىغان بولۇپ قېلىپ، ئاندىن شۇ ئايال 11-قات بىنادا ئولتۇرىدىكەن، بىر بىنادا. 11-قات بىنانىڭ دېرىزىدىن قارىسا ھەر كۈنى ئۇ يەردە مېنى كۆرىمىش. دەيمىشمۇ مەن؟ سەن دەرھال ئۇ 3.5 ياشلىق بىر ئوغلۇم بار، جۇندۇللا دەيدىغان. 2-3 ياشلىق. ئۇ بالىنى ئېلىپلا سەن دەرھال بىنادىن، ھېچكىم ئۇقمىسۇن، ھېچكىم تۇيمىسۇن، سەن بىنادىن بالكوندىن سەكرە، مەن سېنى تۇتۇپ ئىستانبۇلغا ئەكېتىمەن دەپ ئاشۇنداق ئاۋازىمنى قۇلىقىغا چۈشۈرەرمىش ۋە مەن گاھى كۆزىگە كۆرۈنەرمىشمەن. كېچە-كۈندۈز ئويغانسا مېنى كۆرىدىكەن. ئاخىرى بۇ ئايال شۇ جىق ھېكايە بۇ، سۆزلىسەك تۈگىمەيدىغان. دېمەك، شۇ 2014-يىلى 8-ئاينىڭ 14-كۈنى ئەتىگەن سائەت 2 جەريانىدا شۇ ئاخىرى ئايدا 4-5 ئاي بۇ چۈشنى كۆرەۋېرىپ، كۆزىگە ئايدا كۆرۈنۈۋېرىپ، سەن بىنادىن سەكرە، سېنى تۇتۇپ ئەكېتىمەن دەيدىغان شەكىلدە مېنى ئايدا ھاۋا ئۇچۇپ يۈرگەن شەكىلدە كۆرەۋەرگەندىن كېيىن بۇ ئايال ئىشىنىپ قاپتۇ. مېڭىسى ئاجىزلاپ، تاماق يېمەي، ھەم ئورۇقلاپ، بىر تەن بىر ئۇستىخان بولۇپ قاپتۇ. شۇ ئارىلىقتا شۇ 8-ئاينىڭ 14-كۈنى دېگەندە بۇ ئايال ئىشىنىپ قېلىپ، مەن دەيمىشمەن، ئەۋۋەل ئۇ ئوغلىمىز بالىنى، 3 ياشلىق بالىنى بىنادىن تاشلاپ، ئۇنى مەن سۈزۈپ ئالىمەن، ئاندىن سەن سەكرە، سېنى تۇتۇپ مەن ئىستانبۇلغا ئەكېتىمەن دەپ ھەمىشە دەيدىكەنمەن. بۇ مۇشۇنداق 2-3 ئاي مۇنداق داۋام ئەتتىم دەيدۇ. ئانا ئاخىرى ئىشىنىپ قاپتىمەن دەيدۇ. شۇ ئارقىلىق شۇ 2014، 8-ئاينىڭ 14 دېگەن سەھەردە ئوغۇلنى ئەكېلىپ، 3 ياشلىق بالىنى ئەكېلىپ، داداڭ ئاۋەت ساقلاۋاتىدۇ دەپلا بۇ بالىنى بالكوندىن چۈشۈرۈۋېتىمەن دەپ قىلسا، بالىغا كۈچى يەتمەي، بالا بىراز كۈچلۈك، سېمىز، بالىغا كۈچى يەتمەپتۇ. بالا چىرقىراپ ۋايجان دەپ تۇرۇۋاپتۇ. بالىنى ئېخىرى كۈچەپ قىلغاندىن كېيىن بالا 11 قات بىنانىڭ سىرتىدا، يەنى بالكوننىڭ تۆمۈرىگە ئېسىلىپ تۇرۇپ قاپتۇ بالا. مۇنداق پۇتلىرى بىلەن، قوللىرى بىلەن ئاشۇنداق تۆمۈرگە ئۆتكۈزۈپ، مۇنداق چىڭ تۇتۇۋاپتۇ. ئانىسى ئېغىر كېسەل بولۇپ كەتكەندىن كېيىن بالىغا كۈچى يەتمەپتۇ. شۇ بالا 11 قات بىنانىڭ سىرتىدا بالكوندا تۆمۈرگە ئېسىلىپ، پۇتلىرىنى ئۆتكۈزۈپ، مۇنداق تۇتۇپ تۇرۇقلۇق. ئايال بالىنىڭ قوللىرىنى بوشىتالماي، بالىنىڭ تۆمۈرنى تۇتۇپ تۇرغان قولىنى بوشىتىۋەتكەن بولسا، بالا چۈشۈپ كېتىدىكەن 11 قاتتىن پەسكە. لېكىن ئايال بالىنىڭ قولىنى بوشىتالماي، ئۆزى سەكرىگلىك، ئۆزى چۈشۈپ كېتىگلىك يەنى. ئۆزىنى تاشلاغلىق دېمەك. شۇنداقلىقتا، ئانا بالا دەيدۇ، شۇ يەردىن ئانىسىنىڭ ئاشۇ بالىنىڭ، بالا ئۆزى قويۇپ بەرمەي جىم تۇرۇۋالغاندىن كېيىن، ئانىسى بالا بىلەن كار بولماي ئۆزى بالكوندىن ئۆزىنى يەرگە قويۇپ بېرىگلىك. بالا دەيدۇ، ئانا ھېكايە قىلىپ بېرىدۇ بالا. بەزى ۋاقىت بۇ بالا دەيدۇ، ئانام ئاشۇ 11 قاتتىن ئاشۇنداق چۈشۈپ، ئاشۇنداق چۆگىلەپ، چۆگىلەپ، ھېلى پۇتى ئاسمانغا، ھېلى پۇتى يەرگە مۇنداق چۆگىلەپ چۈشۈپ كەتتى، دەپ ئاشۇنداق ھېكايە قىلىپ بېرىدۇ بالا. دېمەك، ئايال ئاشۇنداق ئۆزىنى قويۇپ بېرىپتۇ بىنادىن. بەشىنچى قاتقا كەلگەن ۋاقىتتا بالا ئايال چۈشۈپ، بىر لاپاس باركەن، ئۈچ قىرىندا نېپىز قەلەيدە ياساپ قويغان تۈنۈگۈن. لاپاسقا تىك چۈشۈپ، ئىككى پۇتى پۈتۈن سۇنۇپ چېقىلىپ، ئانا بەشىنچى قەۋەتتىن پەسكە بىر ماشىنىنىڭ ئۈستىگە سول مۈرىسى بىلەن چۈشۈپ، پۈتۈن مۈرىسى، سول قول پۈتۈن مۈرىسى قىرىلىپ، سۆڭەك ئېزىلىپ كېتىپ، ئاندىن ماشىنىنىڭ ئۈستىدىن يەرگە ئوڭ مۈرە بىلەن چۈشۈپتۇ، ئوڭ تەرىپى سۇنۇپتۇ. شۇنىڭ بىلەن ئىككى پۇتى ۋە ئىككى قولى، ئىككى پۇتى يوتىسىغا كەلگۈچە، ئىككى قول مۇشۇ جەينەكتىن ئۆتۈپ مۈرىسىگە كەلگۈچە پۈتۈن چېقىلىپ كېتىپتۇ. باش ۋە باشقا قىسىملىرى ساق، ئىككى پۇت بىلەن ئىككى قول پۈتۈن چېقىلىپ كېتىپتۇ. دېمەك، بالا شۇ ئارىلىقتا ئانىسى چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئۇ بالكوندىن ئاتلاپ چىقىپ، ئاچىسىنى ئويغىتىپتۇ. ئۆيدە ئاكىسىنى ئويغىتىپتۇ. مانا چوڭ قىزىمنىڭ تويىنى قىلغان شۇ چاغدا كۈيئوغۇل بالىلىرى بار. ئۆيدە شۇنداق تۇرۇپتىكەن. ئاندىن بۇ بالىلار جۈگۈرۈشۈپ، ئىككى قىزىم، بىر كۈيئوغلۇم بىنادىن جۈگۈرۈپ چۈشۈپ، ئۇ ئادام چۈشۈپ كەتتى دەپلا ئۇ بالا چاقىرغاندىن كېيىن پەسكە چۈشۈپتۇ، چۈشسە، ئانىسى يەردە ياتقان، قانغا مىلىنىپ. ئۇ كېچىدە مالايزىيە ساقچىلار كېلىپ، ئانىسىنى دوختۇرغا ئەكېتىپتۇ. ئۇ ئىككى قىزىمنى ۋە كۈيئوغلۇمنى تۇتۇپ ئەكېتىپتۇ. بۇ ئانىسىنى بىنادىن ئېتىۋەتكەن بولۇشى مۇمكىن دەپ. شۇنىڭ بىلەن ئۇ بالا، ھېلىقى 3 ياشلىق بالا ئۆيدە ئاكىلىرىنى ئويغاتقاندىن كېيىن، ئۇلار جۈگۈرۈپ چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئۇ بالا قېپ قېلىپ، كېيىن يالغۇز بىنادىن چۈشەلمەي، كېيىن ئاسانسورنى ئېچىپ، پەسكە چۈشۈپتۇ. پەسكە چۈشسە، پەستە ئانىسىمۇ يوق، ئاچىسىمۇ، ئاكىسىمۇ يوق، يالغۇز قاپتۇ. 3 ياشلىق بالا، يەنى 11 قاتتىن پەسكە چۈشۈپ، ئاسانسور بىلەن كېچە سائەت 2-3لەردە پەستە قالىدۇ يەنى. بالام فلان بار ئىسسىق بولغانغا توڭلاپ كەتمەپتۇ. دېمەك، شۇ يەردە، يەنى يولنىڭ تەرەپلىرى، مۇنداق كانار تەرەپلىرىدە يولنىڭ چېتىدە يېتىپ ئۇخلاپ قاپتۇ. بالا ئۇخلاپ، چۈش بولغاندا بالا ئويغىنىپتۇ. ئويغانغاندىن كېيىن ئاڭغىچە بەزى ئادەملەرگە ياقماي كېتىپتۇ. مۇنداق كۆرۈپ، ئاندىن ئەڭ ئاخىرى بىر ئىككى مالايزىيەلىك يەرلىك ئادەم كېلىپ بالىنى ئورنىدىن تۇردۇرۇپ، كىمسەن؟ نېمىشقا ئۇخلايسەن بۇ يەردە دېگەندە، بالا شۇ يەردە بىرەر يىل تۇرۇپ، 6-7 ئاي تۇرۇپ، بىراز ئىنگلىزچە بىلىپ قاپتىكەن بىر قانچە سۆز. مېنىڭ دادام، كىمنىڭ بالىسى سەن دېگەندىكىن، بۇ بالا، شۇ مېنىڭ دادام توردا بار، يۇتۇبتا چىقىدۇ دەپ، يۇتۇبقا قاراپ، يۇتۇبتا مېنى تېپىپ بېرىپتۇ. دادام مۇشۇ ئادەم دەپ. مەن ئۇ چاغ 2014-15 يىلى بۇ يەردە بەزى سۆھبەتلەرگە قاتناشقان ئىستانبۇلدا. ۋىدېئولار بارتى. شۇ ئارقىلىق بالا مېنى ۋىدېئودىن تېپىپ بېرىپتۇ، مالايسىيە خەلق، مالايسىيە ئويغاتقان ئادەمگە. ئانا ئۇ ئادەملەر بۇ ۋىدېئودىن مېنى تېپىپ، ئانا بۇ ئادەم ئۇيغۇر ئادەمكەن دەپ، ئۇيغۇرلارنى تېپىپ، بالىنى تەسلىم قىلىپ، ئۇنىڭغا تاپشۇرۇپ بەردى. بالا شۇنداق قىلىپ، باشقا بالىنى ئەكېلىپ بەردى بالىنى. دېمەك، بالا ئاشۇ شەكىلدە بالىنى باشقىلار ئىگە چىقىرىلىپ، ئانىسى ۋە قىزلىرىم ئاينىدا بىنادا، ئانىسى بىنادىن چۈشۈپ دوختۇرخانىغا ئەكېتىپ، قىز بالىلار، ئىككى قىزلىرىم ئىككى ئوغلۇم ھەم تۈرمىدە ساقچىنىڭ قولىدا. مۇشۇنداق ھادىسىلەر كېچىرىلدى. ئاندىن كېيىن ئۇ ئايالنى كېيىن ئاڭلىسام، ئەمدى ئايالنى ئەكىرىپ، دوختۇرخانىغا ئەكىرىپ، ئۇنى داۋالىماي، گەجلە قاتۇرۇپ قويۇپتۇ پۇت-قولىنى. ئۇ ئايال نېرۋىسىدىن كېتىپتۇ ئارىلىقتا. يەنى شۇ بىنادىن چۈشۈپلا ئەتىسى يەنە سۆزلىگىلى باشلىدى دەيدۇ دوختۇرخانىدا. ئاۋۇ پەۋقۇلئاددە ئەقلىنى يوقاتقان بىر شەكىلدە بولغاندىكىن، ھېلىقى سېزىپ پۇت-قوللىرىنىڭ ئاز شەكىلدە ئېزىلىپ كەتكەنلىكىنى ھېس قىلمايدىغان، يەنە گەپ قىلىدىغان بولۇپ قاپتۇ. شۇ ئارقىلىق دوختۇرخانىدا ئۇنى قانداق داۋالاشنى بىلمەي، ئۇ بەدەنلەر ئېزىلىپ، ھېلىقى پارچە بولۇپ كەتكەندىكىن، ئۇنى گەجدە قاتۇرۇپ قويۇپتۇ. شۇنداق قىلىپ تۈرمىدە بۇلار 2-3 ئاي قاپ قالدى. شۇنداق قىلىپ، 2 ئايدىن كېيىن يەنە 2014-يىلى 9-ئاي، 11-ئاي مەزگىللەردە بالىلار تۈركىيەگە كەلدى. ئارىلىقتا ئوغلۇمنى تاپشۇرۇۋالغان ئۇيغۇر بالىلار ئۇنى مالايسىياگە ئەكېلىدۇ، تۈركىيەگە ئەكېلىدۇ. ھەم ئۆزىنىڭ بالىسى قىلىپ. ئۇ بالا ئۆزىنىڭ بالىسى ئەكەلگەندە ئۆزىنىڭ بالىسى قىلىپ، ئۆزىنىڭ سويادىغا يازمىسا بالىنى بولمايدىكەن. شۇنداق قىلىپ بالىنى ئەكېلىپ بەرگەن بولدى. بالا ئەكەلگەن ئادەمنىڭ بالىسى بولاپ يېزىلدى كىملىكىگە. شۇنداق قىلىپ بالىنى يىللارغىچە مېنىڭ بالام قىلىپ بولالماي، ئۇ بالىنى ئەكەلگەن ئادەم تۈگەپ كېتىپ قالدى چېگرىنىڭ سىرتىدا. شۇنداق قىلىپ ئۇ بالىنىمۇ مېنىڭ بالام قىلىپ بولالماي، يېقىندا مۇشۇ تۈركىيەدىكى بىر چوڭلىرىمىزغا بۇ ئەھۋالنى دېگەندىن كېيىن بۇنى تۈزىتىپ، بۇنى رەسمىي مېنىڭ بالام ئىكەنلىكىنى يەنە مېنىڭ سويادىمنى يېزىپ، قانۇنلاشتۇرۇپ بەردى. دېمەك، بۇ بالىمۇ ئاشۇ مالايسىيەدىكى ھادىسىلەردىن تۈپەيلى بۇ بالىمۇ ئاشۇنداق بەزى يېتەرسىز چوڭلاپ قېلىپ، يەنى تۈركىيەدە زېھنىسەل دەيدىكەن روھىي كېسەل شەكلىدە ئەينەن چوڭلاپ، 2-3 يىل ئوقۇغان بولدى باشلانغۇچ مەكتەپ تۈركىيەدە. سالادا ئوقۇش يازمىسى چىقمىدى يەنە. يەنە ئۆگىنەلمىدى. ھازىر بالا 14 ياشقا چىقتى. 3 يىل بولدى دۆلەت ئۇنى ئۆزەل ئېيتىمدا، يەنى ئالاھىدە تەربىيەلەش مۇشۇنداق روھىي كېسەل، مۇشۇنداق بەزى يېتەرسىز، ئەقلىي جەھەتتىكى يېتەرسىز تۇغۇلغان ئادەملەرنى تەربىيەلەيدىغان ئايرىم بالىلارغا مەكتەپكە ئېلىپ كېتىگلىك، دۆلەت ئۇ بالىنى 2 يىل ئايرىم تەربىيەلەيلىك. ئوغلۇم ھازىر 14 ياشقا چىقتى. ھەم ئانىسى شۇ ئاشۇ شەكىلدە 2014-يىلى 11-ئايدا ئەكېلىپ بەردى. ئاشۇنداق زەمبىل سېلىپ ئەكەلگەن بولدى تۈركىيەگە. ئەكەلگەندىن كېيىن بەزمىئالەم، تۈركىيەنىڭ بەزمىئالەم دوختۇرخانىسىغا ئاپىرىپ، ئۇ يەردە 6-7 ئايدەك دوختۇرخانىدا ياتقان بولدى. شۇ ھېلىقى ئېزىلىپ كەتكەن پۇت-قولىنى گەجدە قاتۇرۇپ قويغان، ئۇ يەر ئەمدى قالايمىقان تۇتۇپ، مۇنداق مايماق، سۇيماق، ئاينداق ئەگرى تاياق بولۇپ قاپتىكەن، ئۈستۈن تۆۋەن. دوختۇرخانا ئۇنى قايتىدىن ئاجرىتىپ دېگەندەك، سول تەرەپ بەك ئېزىلىپ كېتىپتىكەن، ئۇ يەردىكى ئوپېراتسىيە قىلىپ، پۈتۈن تازىلاپ دېگەندەك قايتا تاڭغان بولدى. شۇنداق قىلىپ، 7-8 يىلنى قوپماي ياتقان. ئەمدى بىرەر يىل ئانچە مىدىرلايدىغان بولدى. يەنى ئەقلىي جەھەتتىن پەۋقۇلئاددە ئېغىر زەربە بولاپ كېتىپتىكەن. ھازىرغىچە يەنە شۇ شەكىلدە ئەقلىي جەھەتتىن تەرەققىي قىلالمىدى. ئەلھەمدۇلىللا، بۇ ئىمتىھانلاردىنمۇ ئۆتتۇق، ئۆتەۋاتىمىز، ئەلھەمدۇلىللا، ئاللاغا شۈكرى. بۇنىڭ ھېچقانداق قىسمەتكە نارازىلىقىمىز يوق، چۈنكى خىتاينىڭ زۇلۇمى بىزگە، ھاياتىمىزغا تەقدىرىمگە باسقان بىر تامغا بولدى. قانداقمۇ بولمىسۇن، بىز ئىمان ئېيتقان مۆمىن مۇسۇلمانلار، يەنى توغرا يولدا ماڭىمىز دەپ ئۇسۇلدا خاتا كېتىلگەن بولساقمۇ، ئاللادىن ئەجىر ئالىدىغانلىقىمىزدەك بىر ھەقىقەتكە ئىشىنىپ، ھەر دائىم ئىنشائاللا، ئەۋۋەل ئۆزىمىزنىڭ مۆمىن مۇسۇلمانلىقىدىن، ئىككىنچى خىتايغا قارشى، خىتاينىڭ ئەڭ ۋەھشىي دۈشمەنلىرىدىن، يەنى خىتاي بىزنىڭ ئەڭ ۋەھشىي دۈشمەنلىرىمىز. خىتايغا قارشى تۇرۇشتىن ئىبارەت بۇ نېمەتنى، يەنى ۋەتىنىمىزنىڭ، دىنىمىزنىڭ، ۋەتىنىمىزنىڭ، مەزلۇم خەلقىمىزنىڭ داۋاسىنى قىلىپ، بۇ تۇپراقتا مۇستەقىل بىر ئۇيغۇر دۆلىتى، يەنى شەرقىي تۈركىستان دۆلىتى قۇرۇش ئۈچۈن، يەنى بىز 1000 يىللاردىن بېرى بۇتپەرەسلىكتىن تەرك ئېتىپ، ئىسلام بىلەن شەرەپلىنىپ، يەنى سۇلتان سۇتۇق بۇغراخان دۆلەت ئاتىمىزنىڭ شەرىپى بىلەن بىزگىچە كەلگەن 1000 يىللىق ئىسلامىي تارىخ، يەنى قۇرئان بىلەن، ئىسلام بىلەن شەرەپلەنگەن، مۇبارەكلەنگەن ئاللانىڭ بۇ نېمىتىنى، قەدرىنى، قىممىتىنى بىلىپ، ئىنشائاللا، خىتايغا قارشى بۇ داۋايىمىزنى ئەبەدىي داۋاملاشتۇرىمىز ۋە داۋاملاشتۇرۇشقا پۈتۈن قېرىنداشلىرىمىزنى، ھەر قانداق شەرقىي تۈركىستانلىق بولىدىكەن، بۈگۈنكى كۈندە بىز يەنە بۇ يەردە، گېپىمنىڭ ئاخىرىدا دەيمەن، بىزنىڭ ئۆلىمالىرىمىز ۋە جىق ئادەملىرىمىز نۇرغۇن پەندى نەسىھەت تەبلىغىدا بەزىدە بولۇپ تۇرۇۋاتىدۇ. شەرقىي تۈركىستان خەلقى ھېچقانداق مىللەتكە ئوخشىمايدۇ. چۈنكى شەرقىي تۈركىستان خەلقى قىلىدىغان تەبلىغ، دەۋەت ۋە مائارىپ، تەلىم-تەربىيە مەسىلىلىرى، يەنى مۇستەقىل دۆلىتى بار، يا سەئۇدىدەك، تۈركىيەدەك، پاكىستاندەك، مىسىردەك ياكى قىرغىز، قازاقىستاندەك دۆلەتلەردىكى تەبلىغلار ۋە ئۇ دۆلەتلەردىكى مائارىپنى ئۆگىتىمەن دەپ، ھېلىقى نېمە قىلماي، يەنى بىز پەقەت دۆلىتى تارتىۋېلىنغان، ۋەتىنىدىن سۈرگۈن قىلىنغان، يەنى پۈتۈن دۆلەت ئۈن-تىنسىز يوق، دۆلەتنى ئىشغال قىلىنىپ، 35 مىليون، 40 مىليون ئۇيغۇرنىڭ يوقىتىۋېتىلىش خەۋپىگە دۇچ كەلگەن بىر ئېغىر بىر پاجىئە قىسمىتىنى چۈشىنىپ تۇرۇپ، بۇ مىللەتنى قانداق قۇتقۇزۇپ قېلىش كېرەك دېگەن مەقسەتتە مۇشۇ مىللەتنى قۇتقۇزۇپ، شۇ يۇرتتىكى 1000 يىللىق ئىسلامىي، 4-5 مىڭ يىللىق مىللىي كىملىكىمىزنى ۋە مەۋجۇتلۇقىنى ساقلاپ قېلىشىمىز ئۈچۈن پۈتۈن ئالىم ئۆلىمالىرىمىز، زىيالىيلىرىمىز، پۈتۈن بىلىم ئادەملىرىمىز، تىجارەتچىلىرىمىز، 7 ياشتىن 70 ياشقىچە بارلىق ئۇيغۇر خەلقى ۋەتەن ئىچى ۋە سىرتىدا بولساق بولايلى، چوقۇم بىز بۇ داۋانى تاشلاپ قويساق بولمايدۇ. بارلىقىمىزنى ماددىي، مەنىۋى، ئىقتىسادىي، ئىلىم، مەرىپەت ۋە ئىقتىدارلىرىمىز بىلەن، قابىلىيىتىمىز بىلەن بۇ داۋانى داۋام ئەتتۈرۈشكە دىنىمىز ئەۋۋەل بىزگە پەرز قىلدى. بىز بىردىنبىر باش تارتىپ بولالمايدىغان، ۋاز كېچىشكە قەتئىي بولمايدىغان ئېغىر بىر يۈك. يەنى ئاللا بىزگە نېسىپ قىلغان. چۈنكى قانچىلىك بەدەل ئۆتىسەڭ، قانچىلىك جىسمى ساتساڭ، شۇندەك پايدا ئالىسەن دېگەندەك، بۇ ئىسلامىمىز، ئىسلامىيەتمۇ بىزنى ھەقىقەتەن ئاشۇ بۈگۈن دۇنيادا نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەر ۋە نۇرغۇن باشقا دۆلەتلەر ئىقتىسادقا بوغۇلۇپ، خىتاينىڭ ھازىرقى ئەسكىرىي كۈچى، ئىقتىسادىي كۈچى ۋە نوپۇسىنىڭ كۆپلۈكى قاتارلىق، بۇ شەكىلدە خىتاينى بەك چوڭ قۇدرەتلىك چۈشىنىپ، خىتاينىڭ ئالدىدا، يەنى ئۇيغۇرلارنىڭ داۋاسىغا بىر دەستەك بېرەلمەيۋاتقان نۇرغۇن دۆلەتلەر ۋە خەلقلەر بار. مۇشۇ شەكىلدە بىز پۈتۈن دۇنياغا تەھدىت قىلىۋاتقان خىتاي بىزنىڭ قارشىمىزدا، بىزنىڭ چوڭ بىر دۈشمىنىمىز بولاپ چىققانلىقى بىزگە ئاللا بەرگەن بىر نېمەت. خىتايدەك قۇرئانى كەرىمنى، ئاللانى ئىنكار قىلغان، قۇرئاننى كۆيدۈرۈۋاتقان، ئىسلامغا قارشى چىققان، ھەققە قارشى باتىل مەيداندا تۇرۇپ، پۈتۈن دۇنياغا ئاپەت ئەپ كېلىش خەۋپى بار. بىر مەدەنىيەتسىز، ئەسلى مۇشۇنداق بىر نېمە دەيمىز، بۇ خىتاينىڭ بۈگۈنكى كۈندە مەدەنىيەت ئۇقۇمىنى، يەنى ئىنسانلار ئېسىل كىيىش، ئېسىل يېيىش ئەمەس، يەنى ئادىمىيلىكتىن تولىمۇ يىراقلاپ كەتكەن. ھەتتا ئۆزىنىڭ بالىلىرىنى پارچىلاپ كاۋاپ قىلىپ يەۋاتقان، كىچىككىنە مەقسەتكە يېتىش ئۈچۈن قانچىلىك جىنايەت ئۆتكۈزۈشتىن باش تارتمايدىغان، ئېغىر رەزىللىشىپ، قاۋانلىشىپ، ئىت-ئېشەك توڭگۇزدىن بەتەر خۇي-خاراكتېرنى ئۆزىگە يۇقتۇرۇۋالغان، ئاشۇ شەكىلدە يېتىلگەن بۇ خىتاي گۇرۇھىنى بۇ توپلۇمغا قارشى ۋەتىنىمىزنىڭ داۋاسىنى قىلىش، ئەلۋەتتە، ھەممىمىزنىڭكى، ئەنە تەكرار دەيمەن، ئىسلامىي ۋە مىللىي كىملىكىمىزنىڭ ھەقىقەتەن، يەنى قۇرتۇلۇشى دېمەكتۇر، قۇتۇلۇشى دېمەكتۇر. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىم، گەپلىرىم بىراز ئاستىن-ئۈستۈن بولۇپ قالغان بولسىمۇ، ئاساس مەقسەتلىرىنى ئاڭلاتتىم دەيمەن. بۈگۈنكى كۈندە ئۇيغۇر خەلقى ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولغاندىن كېيىنلا، ھەر كىم لا ئىلاھە ئىللاللا دەپ ناماز ئوقۇپ، ئىمان كەلتۈرگەندىن كېيىن، ھەتتا پۈتۈن ئىبادەتلىرىمىزنىڭ بىر بېشى، يەنى خىتايغا قارشى ۋەتىنىمىزنىڭ، خەلقىمىزنىڭ داۋاسىنى قىلىش بىزگە بۇ بەك مۇھىم. ئۇنىڭ ئۈچۈن بىز ئاللانىڭ ئالدىدىمۇ، ئەجدادلىرىمىزنىڭ ئالدىدىمۇ، بىز دۇنيا ۋە ئاخىرەتتە يۈزىمىزنى يورۇق، گەۋدىمىزنى ئۈستۈن تۇتۇپ تىك تۇرالايدىغان، غۇرۇرلىنىدىغان، پەخىرلىنىدىغان، ئاللا بىزگە نېسىپ قىلغان بىر كاتتا بىر پۇرسەت، بىر نېمەت دەپ بىلەيلىكى، ھامان ئۆلۈپ كېتىمىز، كۆپ ياشىساقمۇ، مال-دۇنيالىرىمىزمۇ بۇزۇپ چېچىۋېتىمىز. دېمەك، بارلىق ماددىي، مەنىۋى ئىمكانلىرىمىز، ئەقلىي پاراسەتلىرىمىز، پۈتۈن ئىلىم-مەرىپەتلىرىمىز، ئىنشائاللا، بۇندىن كېيىن قېرىنداشلىرىم، مۇشۇ خىتايغا قارشى ۋەتىنىمىزنىڭ قايتا قۇرۇلۇشى ئۈچۈن خىزمەت سالايلى. ئاللا ھەممىمىزدىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.